شمارا مختصراً من گوشگ لوٹیں، ڈاکٹر ناگمان انو چند روچ ساری باقاعدہ یک وائس شنگ کتا اور آ وائس توکا ظالم گوشگا انت کہ خدا چارے من بے روزگار ہوں، النقل کفر، کفر نباشد، خدا چارے من مکس جنگا ہوں، من بے روزگار ہوں۔ چونے کو گوشی من واٹس اپ گروپی بنائیں۔ دروت درہبات گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائے وش و سلامت باتے۔ انچو کہ شما سرپدے کہ چیزے روچ ء ساری ڈاکٹر ناگمان یک آزمانکے سوشل میڈیا شنگ کنگ بیت کہ آ وتی آزمانکے توکا دین اسلام ء سرا طنز و پاکیں پیغمبرانی بے حرمتی ء کنگا انت۔ ہمے درگت ء ملا اعجاز ء یک وائسے سوشل میڈیا شنگ کتگ۔ آ وتی وائس تو چی گوشنگ، گڑا بیا اشکنیں ہمے وائس ء۔ بلے وائس ء اشکنگ ء ساری ویڈیو لائک و شیئر، مئے چینل ء سبسکرائب بکنے۔ سلامت باتے۔ مثلاً من گوشگ لوٹیں، ڈاکٹر ناگمان انو چند روچ ساری باقاعدہ یک وائس شنگ کتا اور آ وائس توکا ظالم گوشگا انت کہ خدا چارے من بے روزگار ہوں، النقل کفر، کفر نباشد، خدا چارے من مکس جنگا ہوں، من بے روزگار ہوں۔ چونے کو گوشی من واٹس اپ گروپی بنائیں۔ واٹس اپ گروپی بنائینتی، نبی و درو مکس جنگا اتاں، پارگ اتاں۔ آیا شروع کروبیانا جبریل و میکائیل درو پارگ اتاں۔ اشانا ایڈ کت و پدا آدم آرا ایڈ کت و سجہیں پیغمبرانی پدا گستاخی کنان، کنان، کنان۔ آخری گوشی پدا رندا محمد آرا ایڈ کو۔ اے تنگا تک نزان کہ مئے پیغمبر محمد نہیں، محمد۔ مئے پیغمبر محمد نہیں، محمد۔ اے گپا یاد بدارے۔ اے بے تعلیم تنگا مئے پیغمبر نام تک نزان۔ محمد مئے پیغمبر نہیں، گپا یاد بدارے۔ محمد، محمد مئے پیغمبر ہے۔ محمد کوئی معنی نیست۔ محمد آرا معنی ضرور است۔ تو برات پدا گوشی کہ محمد و مہدی مڑتا۔ پمے گپے سرا کہ پرچہ تو منی کوہ مراد سرا بمب جتا تئی امتی ء۔ سمجھتے نا؟ رندا گوشی، یعنی اللہ چارے گرودار نباں، ہرو مڑگایاں۔ گوشتی نو ما شیطان آؤ، لہتیں سائنسدان و لہتیں سیاستدان بھی اور کنا۔ خیر اللہ راضی نیا، بلے ایڈمین ء گت و ایڈ کتن۔ اور انچی یعنی ما باز گپ یلا دیانو۔ اور پدا گوشی کہ رندا چارتی دیوان توکا و مزہ نی، او چیوشی سجیں پیغمبراں ادا میسج دیوکائی نیست، اچھا کہ درو بے تعلیم اتاں۔ وانندہ نیتم پیغمبر، میسج چون زانا؟ او پدا گوشی کہ رندی باریاں مطلب اشیں کہ پدا اللہ پاک اگر چون کو ایڈمین آرگو تو اورانا درسن ایڈ کن۔ نو اورانی ایڈ کنگا چی با نون نبیانا مزہ آتکو اورانا دیست و اورانی تنکیں گدانا دیست و اور یعنی کہ اما، یعنی کہ نو ہمے چیزانی توکا سجا نو گل بوتاں کہ شریں کہ اور و گلمان ما دیستنت۔ شریں کہ بلے اشانی تکے لوگی گوشی صحیح مباں۔ یعنی بد اخلاقی انتہا کتا اشیا، کفر انتہا کتا اشیا۔ یک نبی خلاف گپ بجن تو کافر بے۔ اشیا نہ اللہ اشتا، نہ نبی اشتگاں، نہ اشیا مطلب پیغمبر اشتگاں۔ اشیا پیغمبرانی یعنی کہ عجیب توہینی کتا، یقین بکن۔ گوشی کہ مختلفیں پیغمبراں وتی وتی ہما زمانے، موسیٰ وتی گوں اژدہا مثلاً، اور ہمے پیما حضرت صالح گوں وتی اشترا، ہر یک وتی وتی پوٹو شنگ کناں کو اللہ دیما بلائیں ہاک ایرت کہ شما آدما بن باز آخری حد تک یہ ظالمہ بدتمیزی کتا۔ او پر بلوچ قوم ء اے وڑی مردم ہیرو آں۔ بلوچ قوم اشانا سرا چاڑینیت۔ او بلوچ قوم، اے وڑی مردم ء فیس بک ء توکا، ٹویٹر ء توکا، اشی اکاؤنٹ ء توکا، اشی یوٹیوب ء توکا، اشی سجیں دیوان ء توکا درا، چیا کہ اے وت برباد اے، ترا بھی برباد کن۔ اشی خلاف سوشل میڈیا ضرور آواز چست بہ بی۔ ایمانداراں ضرور۔ اور اشی ء را چو یلہ مہ دیت۔ اگر شما اشی گپا گوش دارے، بالکل لنک شنگ انت۔ مئے کرا موجود ہیں، شنگ انت، وت گوش دارے، ای ظالمہ چہ قدر کفری گپ جتا۔ اور ای وتارا قوم ہیرو سمجھی۔ در پدر خاک پہ سر ڈنی ملکاں، برے ناروے کجا اللہ بزاں ہمانگو۔ شمارا یاد بھی یک رندی منظور بسمل ء را آپریشن کتگ ات؟ اے ہمے پیمیں۔ اے نوں اشی ء سر پہ کبرا جتہ نوں۔ سمجھتے نا، کم و شاعری و دانشوری و کم و ادیبی، سمجھتے نا، اشانا کہ بس خلاص۔ ہما قصہ ای جنا گوشی کہ مطلب اشیں کہ شیرے واسطہ مطلب ٹیم یک جنگلا شیر گروکائی، یک مشکے تچگا ات۔ یکے جست کو چیا تچگا؟ چی تو صحیح نہ شیر گروکائی؟ اڑے بلے تو شیرے نہ ئے۔ گوشی منی مات ہر وقت گوشی تو منی شیر ئے، او منی شیر، من شیر یوں، منی ماتا منا شیر گوشتا۔ اے نوں انچیں شی ماتا ایشرا گوشتا ڈاکٹر، شاعر، زانا، ادیب، پمیشا اے بیچارہ مطلب شی وت دماغی مریضی، اے نفسیاتی مریضی بزگ۔ چو قول عربانیا، السبال فی عین الام الغزال، شاد بولڑو وتی ماتے چما و ہرن و آسکی۔ گڑا تو وتی مطلب چار مردمے توکا وترا آسکی جوڑ کتا۔ لہتیں شعراں اشی متعلقہ مرچی ما نوں وازا چی آگا چی ساری ساری منی دماغ آتکاں۔ الحمدللہ، مطلب اشیں کہ تیز ترین سروس، 10 منٹ توکا شعر تیار بو، زندگی اولی برا گما بوتا۔ 10 منٹ توکا بلائیں شعر تیار بوتا۔ اور یقیناً کہ اثر انداز ببات۔ پوری قوما چی گزارش، ہرکا وش گٹی، نعت خوانی، نظم خوانی، اے شعرا ضرور بجنت۔ من ساریا چی گوشگا، من شاعرے نہ ہوں، لازم منی شعرانی توکا ردیف، قافیہ، وزن ضرور آؤٹ بنت۔ من شاعرے نہ ہوں، بلے پدا بھی مطلب اشیں کہ یوسف خریدارانی توکا یک پیریں زال بھی شو اوشتات، سمجھتے نا، کیسگاں گانکے نداری، چادر پر صابون مالی، بلے آئیے تاریخ توکا نام و ایر بوت۔ اودا کربانی حسابا سودا لگا، اے پیراں زالا لہتیں زر جمع کتا، لہتیں مطلب چاران و اشتانی کہ من بھی زوری نگو۔ نو ما ہما پیراں زالو، سمجھتے نا؟ او منی مطلب اشیں کہ شعر اشا گوش دار، انشاءاللہ شمارا پسند کیت۔ او ناگمان، ترا بے گمان، اللہ لٹ لگی تمام۔ او ناگمان، ترا بے گمان، اللہ لٹ لگی تمام۔ توبہ کاں، توبہ کاں، سر شپ بگر تا صحب و شام۔ نیست شک تئی کفر توکا، تو چو فرعون کافر ئے۔ عقل و ہوشا لڈتا تو بے وقوف و ناتمام۔ توبہ کن تو، توبہ کن، سر شپ بگر تا صحب و شام۔ در ملکاں، در ملکاں شودے جان کچکی، چنچو شواں تئی مزن۔ اے رواں در ملکاں کچکی جان شودے، دا گوشاں ما سک سیراں۔ یک رندے یکے ویڈیو بنائینتگ بچے سرا، ابا ما آفسا ہوں، دفترا ہوں۔ سمجھتے نا؟ نو ہمے وڑا ای اودا کچکی جان شوداں، خنزیر مردمانی دیما ورگ دیاں، شراب مردمانی دیما دیاں، ہمے وڑ زندگاں، بلے ادا چی شو کنا، تو شے ایشی نکشتا بے نئے۔ در ملکاں شودے جان کچکی، چنچو شواں تئی مزن۔ اے جہان و آ جہانا بے تو رسوا گام پہ گام۔ توبہ کاں تو، توبہ کاں، سر شپ بگر تا صحب و شام۔ او منی قوم بلوچ، ہچبر مکن گرمارا دوست، ناگمان سر کن ترا پہ دوزہ آسا مدام۔ توبہ کاں تو، توبہ کاں، سر شپ بگر تا صحب و شام۔ نا خدا پشگیت کشیا، نا ملائک، نا نبی۔ نا خدا پشگیت کشیا، نا ملائک، نا نبی۔ بدنام کتا تو شاعرانی، ڈاکٹرانی وشیں نام۔ توبہ کاں تو، توبہ کاں، سر شپ بگر تا صحب و شام۔ پہ بلوچ قوم واسطہ تو وروکی ریشی ئے۔ رسولی انت۔ پہ بلوچی قوم واسطہ تو وروکی ریشی ئے۔ تئی رواجاں شرم زاناں گام پہ گام شیرگام۔ شیرگام نامی نیستی، ہمیشی پیمی نی۔ توبہ کن تو، توبہ کن، سر شپ بگر تا صحب و شام۔ او اعجاز عاجز بدار، گالاں وتیگاں بند بکن۔ او اعجاز عاجز بدار، گالاں وتیگاں بند بکاں۔ چہ آدم ءَ تاکہ محمد درساں یک یکا سلام۔ آدم ءَ تا محمد درساں سلام۔ او خبیث، تئی گوشگا چی دریا را پہ کچک ءِ چلپگا چی بی؟ کچک وکی کاروان کی راہ گوزی۔ انو یکے منی خلاف چونی زیادہ تا۔ چی بی؟ چی بو منا در کپتائیں، نام نہ گوشی کس گم مکائی مردم بلکہ نشتگا۔ ادا بوڑے کے ریگی ان مرچا گوگدان ہے۔ در گیت۔ ساری من یکے غلط حال داتا ہے، ذگری، ذگری نبو، ما معافی لوٹی۔ منا غلط حال دیا گو، لیکن اشی در کپت۔